دیگر وی کجھ لوگ موجود ہن۔ پاکستان سرائیکی پارٹی دے کراچی دے عہدیدار ایں ٹائم ساݙے نال موجود ہن۔ اساں کوشش کریسوں کہ اساں انہاں نال وی ڳالھ بات کروں کہ اڄ دی کانفرنس دے حوالے نال کیا فرمیسن۔ جی سر۔ جناب، اڄ دی کانفرنس سرائیکی حقوق دے حوالے نال اساݙا ہک سالانہ ہک پروگرام ہوندے، اور الحمدللہ اساں جیڑھی آواز بلند کیتی ہے، 14 نکاتی جیڑھا ہک ایجنڈا پیش کیتے، انشاءاللہ اوندے اتے عمل تھیسے، اور تمام جماعتاں موجود ہن، سرائیکی جماعتاں جیڑھے نے سارا کوآپریٹ کیتے اور اینکوں کامیاب کرݨ واسطے انشاءاللہ اگر 14 اگست تک اساݙی آواز دے اتے لبیک نہ آکھیا ڳیا، نہ عمل کیتا ڳیا، تاں 14 تاریخ، 14 اگست دے بعد انشاءاللہ اساں اینکوں تحریکی شکل ݙیسوں، اساں دھرنے وی ݙیسوں، اساں ہر صورت وچ اپݨے حق گھنݨ دی کوشش کریسوں، اور جب تک اساں کوں حق نہ ملسے، اساں چپ نہ رہسوں انشاءاللہ۔ اچھا بخاری صاحب، میں اکثر توں ݙٹھا ہے کہ سرائیکی پروگراماں دے وچ دیگر سیاسی جماعتاں دے ایم پی اے، ایم این اے آندے وی ہن، اعلان وی کریندے ہن، لالی پاپ وی ݙیندے ہن، لیکن اوں توں بعد سارے جیڑھے مسائل ہن، صوبہ سرائیکستان دا جیڑھا حصول ہے، او اتھائیں دا اتھائیں کھڑا ہے، یعنی ٹس توں مس وی معاملات نہیں تھیندے۔ تساں کیا سمجھدے وے کہ اوندے وچ ساݙے طرفوں کوئی ناکامی ہے یا انہاں دے طرفوں ہے؟ نہیں، میں عرض کریساں کہ جتنے وی ایم پی ایز یا ایم این ایز ہن، او اساݙی بدولت، وسیب دی بدولت بݨدن، ووٹیں دی بدولت بݨدن، لیکن او جس وقت اسمبلی وچ ویندن، او صرف اپݨے حق دی ڳالھ کریندن، اپݨے مفاد دی ڳالھ کریندن، او اپݨے حلقے تے پبلک دی ڳالھ نہیں کریندے۔ پبلک توں مراد ہے سرائیکی وسیب، جتھوں اے مثال دے طور تے کوئی ہک دیہاتی علاقہ ہے، اوندا کوئی ایم پی اے، ایم این اے کوئی وی بݨدے، اور ملتان دی سائیڈ دا یا جو وی ہے، او انہاں دے لوگاں دی ڳالھ کرے، انہاں دے حقوق دی ڳالھ کرے۔ ایندا مقصد ہے کہ اونکوں سرائیکسٹ ہووݨا چاہیدا ہے، کیونکہ سرائیکی لوگ اونکوں الیکٹ کریندن۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، سر کجھ